بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد۔ ن٘ی مسلمان ککا نہ فونونگ، ان٘و نہ ہرژِمونگ۔ اللہ تبارک و تعالیٰ فضل و کرمی کھہ اللہ تعالیٰ سی ن٘دانگ لا عمر کُنی نُو ن٘تی ژھرینگ نُو برکت تنگسے ن٘دانگ لا ینگ دی رگونی سیزن پو اللہ تعالیٰ سی ن٘دانگ لا شزدے بیاس۔ وانا دی رگونی موسم سرمائی دی سیزن پو دیبی نُو ن٘دانگ سی بیا یودپی لس کُنی نہ یا ن٘دانگ سی اللہ تبارک و تعالیٰ تھد چُوکپا یودپی لس کُنی نہ اہم لس کُن چِن زیربا چِک نارے کہ ن٘دانگ سی دی وقت کُن غنیمت چھسپن، ن٘تی دی وقت گنگمہ اللہ تبارک و تعالیٰ سا ن٘دانگ سی بیل قیامت جا لہ حساب مِنمی اِن۔ اللہ سی ن٘دانگ دنیا نُو عبادت بیاپی لہ پیدا بیاسپن۔ بیل لہ ن٘تی ہر یعنی جق کُن، یعنی ایک تو ن٘تی پوری عمر پو بی حساب لینمی اِن۔ ن٘تی عمری نُو تھوبپا یودپی ن٘تی ن٘دانگ لہ ژامژے سال چی تھوبسید نارے، لوے تھوبسید نارے، دو بی سا ن٘دانگ سی حساب مِنمی اِن۔ ژامژے ن٘دانگ سی ن٘دانگ لہ دوی نُو مہینے تھوبسید نارے، دے بی سا ن٘دانگ سی حساب مِنمی اِن۔ ژامژے ن٘دانگ لہ ہفتونگ تھوبسید نارے، دے بی سا حساب مِنمی اِن۔ ژامژے جق کُن تھوبسید نہ، ژامژے گھنٹونگ تھوبسید نارے، منٹ سیکنڈ کُنی سا ن٘دانگ سی اللہ لہ حساب مِنمی اِن۔ یعنی ژامژے ن٘دانگ سی اللہ عبادت بیاس۔ یعنی حدیث نُو اونگید، نبی علیہ الصلوۃ والسلام سی کسل بیونگس کہ انسان بیل محشر میدانی نُو کھوے کنگمو کھو لہ سکُولبا مہ ین، سپوا کھو لہ مہ ین، جب تک کھو سی چیز بجی بارے نُو کھو سی حساب مِنے میدپا۔ کھوے پوری عمر پو بی اللہ سی حساب پو لینمی اِن۔ کھو سی چی نُو کھو سی صرف بیاس۔ اللہ تھدپی لسے کُنی بیاسا یا کھُوری مرضی کھہ، کھُوری خواہشات کُنی پیروکار سونگسے دنیاداری غرق سونگسے دوک۔ اور کھو سی کھوے جوانی چی نُو خرچ بیاس۔ دی بی سا ن٘دانگ سی اللہ تعالیٰ لہ حساب مِنما یودپی اِن۔ اور کھوے مال پو کھو سی گانگ نہ کمائی بیاس، گے نُو خرچ بیاس۔ اور کھوے علم پو بی نُو کھو چلو اصول علم تھوبسید نہ دے بی کھو ژامژے کھو سی دے نہ فائدہ لینس۔ دی چیز کُنی بارے ن٘دانگ سی بیل اللہ نہ حساب اِن۔ ورنہ دی موسم سرما پو گوپی درس پی نُو ن٘ا سی یدانگ لہ بیان بیاسیدپا کہ دو چِن زیربا چِک نارے مومن کُنی فی اللہ ایک موسم بہار اِن۔ مومن کُن ہمیشہ اللہ تعالیٰ عبادت بینُو کھونگ مصروف دوگید، اب کھونگ لہ دینُو زیادہ سے زیادہ عبادت بیا یودپی کھونگ لہ موقع تھوبید۔ وانا دینُو ن٘دانگ سی بیا یودپی لس کُن ایک تو دو اِن ن٘دانگ سی فیاق کُن ٹائمی کھہ ادا بیا یودپو۔ ببی فیاق کُن خاص طور پر۔ ببی فیاق کُن ٹائمی کھہ ادا بیا یودپو، وقت کھہ ادا بیا یودپو، باجماعت ادا بیا یودپو، ن٘تی کھہ واجب اِن، ضروری اِن۔ دو چنگ جماعت نہ بیاسے بیا یودپو، صرف سنت مین کہ دو جماعت نہ بیاس نہ ن٘دانگ لہ اجر ثواب چی تھوبید، مہ بیاس نہ چنگ گناہ چی میدپی میدپی اِن۔ بلکہ دو جماعت پو صحیح قرآن اور حدیث روشنی نُو واجب اِن۔ انشاءاللہ کسی موقع چی کدی بھی ن٘ا سی دلائل کُن یتی سامنے بیان بید۔ ویسے تو حضرات صحابہ رضوان اللہ اجمعین سی یعنی اجماع نِس نقل بیاسید، صحابہ نہ اجماع نِس نقل سونگسید۔ اجماع چِک پو تا فیاق مہ بیکھن کُن لا تمام صحابہ سی بالاتفاق کافر زیریدپا۔ اور جماعت لہ مہ اونگکھن کُن لا صحابہ کرام سی دو لہ منافق زیریدپا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ سی کسل بیونگمت، ن٘ئی زمانی نُو فیاق لہ مہ اونگکھن کُن، جماعت نہ پیچھے دونگکھن کُن، یا تو معلوم واضح منافق پو پیچھے دوگیدپا، یا ایک سیریس بیمار چِک کھو تھونما میدپا۔ ینگ اس کے علاوہ ینگ فیاق لہ مہ اونگکھن، مسجد مہ اونگکھن سُو میدپا زیرے صحابوں سی کسل بیونگس۔ واچنہ ن٘دانگ سی دی موسم سرما پو بی نُو ن٘تی لس مید، چنگ ن٘دانگ گنگمہ دوہے مصروف چنگ سا مید گنگمہ، یعنی صرف ن٘دانگ سی کمائی بیاسپو دوہے زو میدپا، استعمال بیو میدپا، یا ن٘دانگ ن٘تی چا لس کھُور چی مید۔ گنگمہ چھوندُک۔ وانا دوہے ن٘دانگ سی دیبی نُو ن٘دانگ سی عادت ڈیلائی بین کہ ن٘دانگ سی گیوخسپی فیاق پو ن٘دانگ سی باجماعت بیا یودپی کوشش بین۔ تہجد بیکھن کُن ایک تو یعنی دے سلف صالحین سی تا دی موسم سرما لا رگون پو لا مرحبا زیرید سُک، کھونگ لہ خوشی وید سُک، چلو کھونگ ژھن لہ قیام بیا فی اللہ۔ لیکن ن٘تی بدقسمتی ن٘دانگ سی ن٘تی دوہے سُو لا دی وخ لا لمبی ژھن پو، ژھن پو ریمو، دی ژھن پو بی نُو گیوخسپی فیاق پو بُود نارے، کھو پسند بدنصیب سُو مین۔ کھو پسند بدنصیب۔ چا زیربا چِک نہ عذر پو گنگمہ ختم۔ چلو، غبیرو تھکائی سونگسے زیر، خلد گلے اونگسے، ژھن پو چھٹ چھٹ سونگسے، دیبی نُو سہ عذر تا دوسا مین، ن٘دانگ لا فیاقپا بی کسی صورت تھونمو گوس پن۔ لیکن چلو دینو چیگی سی بہانہ بید۔ کھوانگ سی بہانہ بیاسے کوشش بید۔ ن٘ا دینو جان چھڑائی بیا لا کھو لا بہانہ چِک تھوبید۔ لیکن دو جان اللہ سی جان چھڑائی می اِن۔ لیکن کھو سی بہانہ چِک بید۔ لیکن دو دی وخ لا ژھن پو ژامژے رِنگمو۔ یعنی 12 گھنٹہ دو ژھن کُن، 13 گھنٹہ ژھن کُن، ن٘تی انا شوخمو ن٘ی تنگ کھن کُن لا ژامژے لمبی لمبی ژھن کُن یود۔ ونہ دینو سہ فیاق لا مہ تھون نارے کھو پا سہ محروم سُو مین۔ کھو پا سہ محروم سُو مین۔ ونہ گیوخسپی فیاقپو، شرکھی فیاقپو اور عشائی فیاقپو۔ دیبی بارے نو خصوصی طور پر پیغمبر یقپا سی تاکید بیاس۔ اور یو سہ کسل بیونس کہ دی ن٘یسکی فیاق ن٘یسکا چی اِن دے بچے نارے منافق کُنی کلچو اِن زیر کسل بیونس۔ دو منافق اِن۔ منافق کُنی نشانی اِن۔ دونگ لا چوت زیر کسل بیوس۔ وجہ نہ دی فیاق کُن لا خصوصی طور پر ن٘دانگ سی دو ایک عادت دلائی بین۔ ن٘دانگ سی عادت ن٘تی نو تنگمین، ن٘دانگ گیوخسپی فیاقپو کبھی سہ جماعت لا دریسے ن٘دانگ سی جماعت پو مہ سکیور زیربا یودپی عادت تنگما یودپو ن٘دانگ لا دو دی والا موقع چِک اِن۔ دے رگُون وخ لا ن٘دانگ سی عادت تونگ تنگما چی انشاءاللہ ن٘تی عادت پو روٹین پو ہمیشہ ن٘دانگ دے جماعت لا تھونما چی نارے اللہ تبارک و تعالیٰ سہ ن٘دانگ جو نا، ن٘دانگ شرمندہ می گو بیل لا۔ اللہ عذاب کُنی ن٘دانگ گرفتار می گو۔ وجہ نہ دی بی یو بی فیل لا، گیوخسپی فیاقپو تھوب چُکپی فیل لا۔ تھوب چُکپی فیل لا، ن٘دانگ لا دی بی اسباب کُن مہیا بیوخ شین، اسباب کُن لا ہلتوخ شین۔ دون٘ی سبب کُن اِنا چین چی وجہ نہ چوقپا سہ ایک عام سبب چِک ن٘دانگ سی ژھن لا، ژھن پو ن٘دانگ سی دوے دی وخ لا ن٘تی علاقونگ اِنا علاقہ کھہ اِنو، ن٘تی گرونگ کھہ اِنو، یو سہ یودپی ننگ کہ کھونگ سی دے بخاری بی نو چھوغو گٹ چِک تنگمی، تنگسے نہ دو خوب دے بی نو مے تنگمی۔ تنگسے نہ می کھہ باہر نہ سہ اونگسے دینو چا با قہوہ بہوہ تھونگن دُوکپی، چا با تھونگن دُوکپی، اور دینو دینو زُولونگ تنگسے ن٘تی پرانا میون٘ی زُولونگ کُنی نو، کہانی اونو، قصہ کہانی اونو، پورا دی ژھن پو سہ، دی ژھن پو سہ ضائع بید۔ وانا گپ شپ کُنی نو، عام ہو نو گپ شپ کُنی نو ضائع بیاس نارے، دینے ن٘دانگ لا گیوخسپی فیاقپو مہ تھوب نارے، دو ایک بہت زیادہ محرومی اِن۔ دو ن٘تی فیل لا چین دے بچے نارے دی وقت کُن ن٘تی خلاف بیل لا دی وقت کُنی سی ن٘دانگ لا گواہی مِن مِن۔ ن٘تی عمر پو اللہ رسول نافرمانی نو رگل بین، غفلتی نو رگل نارے دو پا سہ نقصان دینو یا چانس مید پید۔ وجہ نارے دی یو بری نبی علیہ الصلوۃ والسلام فیاقپو کھوری یقپا سنت پو چین پا۔ کھوری یقپو ن٘تی فیل لا ماڈل اِن، نمونہ اِن۔ ہر لحاظ نو نمونہ اِن۔ کھوری یقپا نقش قدم کھہ ڈرون پا ن٘دانگ کامیاب می وایت پی۔ و نبی علیہ الصلوۃ والسلام فیاقپو کان یکرہ النوم قبلها۔ عشائی فیاقپا پا سہ دونو کھوری یقپو غزم شخ مید پا۔ کھوری یقپا سہ دو لا ناپسند بید پا۔ یعنی عشاء پا سہ دونو ن٘ی تنگ نہ چی وید؟ عشاء پو تھوبا مید۔ فیاقپو بو تھوبید یا۔ عشاء فیاقپو ٹیم رگل جماعت پو بو تھوبید۔ دو بری عشاء پا پا دونو فیاقپو کھوری یقپو غزم مید پا۔ کھوری یقپو ن٘ی تنگ مید پا۔ اور عشائی بعد لا والحدیث بعدها، عشائی بعد لا گپ شپ یا پو کھوری یقپو سہ دو ناپسند بید۔ دو ناپسند بید پا۔ لیکن ن٘تی نو بدقسمتی کھہ ن٘تی عادت سونگس یود۔ ن٘تی نو بہت سارے میونگ عشائی بعد لا گھنٹوں لنگسے دوت۔ دوہے تا بدقسمتی کھہ دے زُولونگ کُن سہ دوہے شاید کم سونگسید۔ اور دوہے تا ن٘تی دی دی گامی جندو نو چوغو فتنہ چِک یود۔ دی دی موبائل پو یود۔ دی بی نو دنیا پو اونگید۔ اور دی بی ہر خیر شر گنگمہ لا ہلتاسے نہ ژھن پو ن٘تی دوے جوان کُن رگل چُوکید۔ اب دی موبائل پو سی ن٘تی جلوت خلوت گنگمہ خراب بیاسے۔ ورنہ ن٘دانگ لا دو چھوغو ایک فتنہ چِک اِن۔ دینن خیر کُن اگر حاصل بیاس نارے، یعنی دین پو ن٘دانگ سی دی حاصل بیاس نارے، قرآن پو سنا بیاس نارے، سی علماء کُنی درس دروس کُن سنا بیاس نارے، انشاءاللہ دو فائدہ سہ یود۔ لیکن عموماً ن٘تی جوان کُنی نو سُو دو غلط طریقے کھہ استعمال بید، دینو ہر چیز تھوبید، دنیا پو تھوبید، تھوبا چی نارے دینو غلط ن٘تی اخلاق کُن بگڑائی ونیود، ن٘تی نو، ن٘تی عمر کُنی نو برکت کُن ختم ونیود۔ ورنہ دوبی نو ن٘ا سی گزارش پو یو اِن، سنتی مطابق ن٘ی نصیحت پو یو اِن کہ یدانگ سی عشائی فیاقپو جماعت نہ بیاسے بعد لا یدانگ سی آرام بیاس ن٘یتونگ۔ اور دی چیز گنگمہ سکیور من بیاس۔ قصہ کہانی تنگمو گنگمہ سہ سکیور، گپ شپ گنگمہ سہ سکیور، اور دی دی موبائل کُن نہ کھیل بیا یودپی پو، موبائل دی قسمی نیٹ کُن چلائی بیاسے نہ دنیائی تماشا ہلتا یودپی پو، دی گنگمہ سکیور بوخشے۔ دی بی وجہ سی کہ اگر ن٘دانگ لا گیوخسپی فیاقپو تھوبا مید نارے دو چھوغو محرومی اِن۔ اور دی بی نو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سی بارے نو اونگید کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سی دی عشائی بعد لا لنگسے دوک کھن کُن، گپ شپ بے کھن کُن، دنیا داری نو غرق سونگ کھن کُن، اور قصہ کہانی نو یود کھن کُن، زُولونگ تنگ کھن کُن، دونگ بارے نو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سی دونگ لا باقاعدہ کوڑا تیانگید سوک۔ اور کسل بی اونگید سوک، أسمرا أول اللیل، یعنی ژھنی گوپی حصو بی نو کھیتانگ سی زُولونگ تنگن، قصہ کہانی تنگن چن، یعنی گپ شپ بین کھیتانگ دوگوید، ونوما آخره، دے آخری دے مرحلو، آخری دے حصو بہت زیادہ قیمتی اِن میدپی۔ اللہ تعالیٰ سی عرش نہ اللہ تبارک و تعالیٰ یعنی آسمان دنیا کا شخصے ن٘تنگ گنگمہ لا اللہ تعالیٰ سی اعلان بید، اللہ سی سکت زیرید کہ سو یوتا ن٘ی نہ ژلکھن چی، سو یوتا ن٘ی نہ گناہ معافی یعنی ژلکھن چی۔ دو اللہ تعالیٰ سی ن٘دانگ لا شزدے بیا لا، اللہ سی خزانونگ کھولائی بیاسے ن٘دانگ لا سکت زیرون دے وخ لا ن٘دانگ غافل وید۔ فیاق کُن ببی فیاق پو سہ بُوت وید، تہجد بیوس ببی فیاق پو سہ بُوت وید۔ وانا دو زیرے کھو شخ پو سی کسل مہ اونگسوک۔ کھیتانگ سی ژھن پو بی گوپی حصو بی نُو کھیتانگ سی گپ شپ بین دوگوید اور آخری حصو بی کھیتانگ ن٘ی تان٘ید زیرے کھو سی کھو شخ پو سی کھونگ لا کوڑا تیانگید سوک۔ وانا یو ژوخ پو حدیث چی نُو اونگید کہ نبی علیہ الصلوۃ والسلام سی کسل بیوس، ان اللہ یبغض کل جعذری جواز سخاب بالاسواق۔ اللہ تبارک و تعالیٰ ہر تند مزاج، سخت متکبر اور بازار کُنی نُو، مارکیٹ کُنی نُو سکت فیونگین چن کھورکھن دیونگ لا اللہ تعالیٰ سی ناپسند بید۔ اور دینے دے باری نُو کھوسن مس اللہ تعالیٰ سی دے میونگ لا ناپسند بید، جیفۃ باللیل، ژھن لا مردار ژوخ بیاسے کھونگ ن٘ی تنگسے دوگوید۔ مردار ژوخ بیاسے ژھن پو کھوسے گزرائی بید، یوسپی فیاق پو کھوے نہ بُوتے وید۔ اور حمار بالنہار، ن٘یمہ لا بونگبو ژوخ بے کھورید، دنیا داری نُو کھورید۔ ینگ کھو لا عبادت چی، اللہ تعالیٰ گائے، اللہ تعالیٰ چی گئے لا سیک نُو اللہ نہ اللہ رسول سی ن٘دانگ لا سکل یودپن، دین پو گائے یودپن دے بچنگ سمت، کھو بونگبو ژوخ بے کھورید، ن٘یمہ لا لس بین کھورید، دنیا داری نُو غرق دوگوید۔ اور عالم بامر الدنیا، دنیائی معاملو نُو بہت زیادہ ہوشیار شیس کھن، بہت زیادہ کھو تیز طرار دوگوید شیس کھن، کھو لا ہر چیز پو کھو لا علم یود۔ وجاہل بامر الآخرہ، آخرت بارین کھو پلے درجہ جاہل اِن زیرے کسل بیوس۔ دی میو لا دی قسم صفت یود کھن کُن لا اللہ تبارک و تعالیٰ سی ناپسند بید زیرے کسل بیوس۔ وانا ن٘تانگ لا دیو نہ نصیحت پو یو یود کہ ن٘دانگ نین بو ژے اللہ رسول تھد چُکپا یودپی دی وقت کُن اللہ رسولی یعنی تھدپا یودپی لسی کُن، سکلپا یودپی لسی کُنی نُو صرف بیا یودپی ن٘دانگ لا ضرورت یود۔ وانا اللہ تبارک و تعالیٰ لا دعا بید کہ اللہ تبارک و تعالیٰ ن٘تی دی وقت کُن ن٘دانگ لا غنیمت چھسے، خاص طور پر دی موسم سرمائی نُو ن٘دانگ سی اللہ نہ اللہ رسول تھد چُکپا یودپی لسی کُن تھوسے بیا یودپی اللہ توفیق شیس بیاسے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔